ناظرین السلام علیکم، میں ایں ٹائم ڈیرہ غازی خان جلسہ میلہ جیڑھا مویشیاں لڳدے اوندے اتے موجود ہاں۔ اتھوں کجھ لوگیں کنے ساکوں معلومات تھئے کہ ٹھیکیدار جیڑھا ہے نا اتھاں ٻہوں کرائے رکھی پئے اور جیڑھے اتھوں دے لوگ ہن، مسافر ہن، انہیں کوں ٻہوں تکلیف ݙیندے پئن اور تنگ کریندا پئے۔ میکوں ہک بندہ ݙسیندا پیا کہ 2500 روپے فٹ ݙیندا پئے جاہ ٻہݨ واسطے، 2500 روپے دا فٹ۔ ہک ݙسیندے پئن کہ مظفر گڑھ وچوں، جتوئی وچوں بندہ آیا ودا، جیڑھیاں چھلے تے مندریاں وچیندے، اونکوں دھکے ݙے کنے پورے میلے کنے کڈھ چھوڑے سی۔ 2500 روپے فٹ زمین مُل نال ملدی ہے، اے کرائے دے اتے وے۔ اساں انتظامیہ کمشنر صاحب کنے اور محترمہ زرتاج گل صاحبہ، حنیف پتافی صاحب، احمد علی دریشک صاحب، انہیں کنے گزارش ہے کہ انہیں ٹھیکیداریں دے خلاف کوئی کارروائی کیتی ونڄے۔ اگر انہیں دا ایہو رویہ رہیا تے اتھاں میلے دے اتے جیڑھے غریب لوگ ہن، او نہ جگہ کرائے تے گھن سڳسن تے نہ اوہ میلے کوں سہا سڳسن۔ گزارش ہے کمشنر صاحب کنے کہ اتھاں پہلے آ کے وزٹ کرن اور ایں میلے دا، ایں چیز دا وی نوٹس گھنن کہ اتنا ظلم زیادتی کیوں کریندے پئن۔ جائز منافع جیڑھا او جائز ریٹ ہے، اوندے مطابق کرائے وصول کرن اور اے ناجائزی کریندے پئن۔ تے سارے دوستاں کنے گزارش ہے کہ ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو اور اے جیڑھے ٹھیکیدار ہن، اگر ویڈیو سݨ گھنن تاں انہیں کنے وی گزارش ہے کہ اے جیڑھا غریب ہن، پہلے تاں کرونا دے وچ ذلیل و خوار ہن، میلے ٹھیلے نہیں لڳے، ݙوجھا ول ٹھیکیدار آ کنی اتنا بھتہ وصول کریندے پئن زبردستی، تے انہیں کجھ نہ کجھ سوچݨا چاہیدا ہے۔ شکریہ دوستو۔